انو ما وتی اسپیکرانی نیمگا روان۔ درستاں چہ پیسر ما بلوچستان ءِ ادیب، زانتکار، لکھوک، مئے پیر کماشیں استاد غنی پرواز ءَ توار کنی کہ آ بیت ءُ وتی خیالاں درشان بکنت۔ پروگرام ءَ ہواریں سجہیں جنین ءُ مردیناں، انسانی حقوق ءِ دراجیں جہد ءَ پد اقوام متحدہ جنرل اسمبلی ءَ 10 دسمبر 1948 ءَ انسانی حقوق ءِ عالمی منشور منظور کت ءُ سجہیں ممبر ملکاں آئی سرا دستخط کت ءُ پدا فیصلہ بوت کہ اے منشور ءَ را ممبر ملک وتی آئین ءُ تعلیمی نصابانی توکا ہم ہوار بکنن ءُ اے ڈول کنگ ہم بوت۔ منظوری، دستخط ءُ آئین ءُ تعلیمی نصاباں ہوار کنگ بوتن۔ اے منشور ءِ توکا 30 دپاں کہ دراہیں انسانانی، انسان ءِ دراہیں طبقہانی بنیادی انسانی حقوق ہوار انت کہ جمہوری حقوقی ہم گوشنت۔ اے حقوقانی توکا اگر لہتیں حقوق ءِ نام گرگ بہ بیت، پہ حق زندگی انت، حق مال ءُ جائیداد انت، حق تعلیم انت، حق صحت انت، حق روزگار انت، حق نقل ءُ حمل انت، یعنی یک جاگہے چہ دومی جاگہ سر ءُ پر ءُ روگ ءُ آگ ءِ حق انت۔ حق آزادی اظہار رائے انت، حق نظریہ ءُ خیالات انت، حق سیاست انت، حق مساوات انت، حق انجمن ءُ پارٹی سازی انت۔ وتی حق حقوق ءُ مطالبہانی منائینگ ءِ واستہ جلسہ، جلوس، واک ءُ ہڑتال ءُ مظاہرہ ءِ حق انت ءُ دگہ ہمے ڈولیں بازیں حق حقوقی ہوار انت۔ اے انچیں حق، یعنی حقاں بمن ءُ آہانی پامالیاں مکن۔ بلے گندگ ہمے بوگا انت کہ الکاپیں جمہوری ملکاں اے منشور ءِ پابندی کتگ ءُ کنگا انت، بلے باز آمرانہ، غیر جمہوری ءُ کم جمہوری ملکاں الکاپ ءَ نہ منتگ انت ءُ اشانی پابندی نہ کتگ۔ لہتیں ءَ کتگ، لہتیں ءَ نہ کتگ۔ پمیشا بازیں ملکے ءَ مردم اغوا کتگ انت، ادنا ادنا ہبرانی سرا ءُ گار ءُ بیگواہ کتگ انت، جبری طورا لاپتہ کتگ انت۔ پرچہ کہ آہاں برداشت کت نہ کت، آہاں توکا گوشدارگ ءِ برداشت نہ بوتگ کہ آ آمریت پسند بوتگ انت یا کم جمہوری بوتگ انت یا غیر جمہوری بوتگ انت۔ تو اے سلسلہ معمولی معمولی ہبرانی سرا اغوا کنگ ءُ جبری طورا لاپتہ کنگ ءِ سلسلہ 970 ءِ دہک ءَ چہ لاطینی ملک ارجنٹائن ءَ شروع بوت، چلی ءَ شت ءُ پدا لاطینی امریکی ملکاں ایدگراں ہم شنگ ءُ شانگ بوت اے سلسلہ۔ بلے پدا وقت لاطینی ملکاں جمہوری انقلاب اتک، جمہوریت قائم بوت، گڑا آ لعنت یلہ دات۔ یک لعنتے، یعنی اغوا کنگ ءُ جبری طورا لاپتہ کنگ یک لعنتے۔ وحشت ءُ بربریت ءِ پیداوار انت، اے انسانی ءُ مہذبیں طریقے نہ انت۔ اے وحشیانہ عمل ہے، غیر جمہوری عمل ہے۔ ہمیشہ وقت کہ لاطینی امریکی ملکاں جمہوریت آت، گڑا اے لعنت آہاں یلہ دا۔ پدا اے لعنت ہندوستان، شری لنکا، بنگلہ دیش و افغانستان ہم شت۔ بلے اودا ہم اے جلدی یلہ دیگ بوت، ایشی ءَ را ناپسند کنگ بوت و ایشی ءَ را جلدی یلہ دیگ بوت۔ بلے پاکستان ءَ وہدے شروع بوت، روچ مرچی انگا است انت۔ پاکستان ءَ انفرادی صورت ءَ و 976 ءَ ایشی ابتدا بوتگ، بلے اجتماعی صورت ءَ نی مزنیں کساسے ءَ چونکہ ارجنٹائن ءَ بوتگ۔ اے سلسلہ 2001 ءَ پرویز مشرف ءِ آمرانہ دور حکومت ءَ شروع بوتگ ات۔ و اے وہد ءَ ہزاراں مردم گار و بیگواہ انت و چرے گار و بیگواہیں مردماں ہزاراں مردم کشتگ و دور دیگ بوتگ انت۔ تو چمے مردماں کہ گار و بیگواہ انت، آنی توکا استاد واحد کمبر ہوار انت، ڈاکٹر دین محمد ہوار انت، ذاکر مجید ہوار انت، دگہ ہزار مردم ہوار انت۔ و اے عمل ءَ را درائیں دنیا ہم ایر جتا۔ ہر باشعوریں مردم و ادارہ ایشی ءَ را ایر جنت۔ بلے مئے واجکار انگا گرگ و گار کنگ ءَ دلگوش انت۔ استاد واحد کمبر ءَ ما چہ تقریباً 972 ءَ پجا کاراں۔ آ یک شریفیں، عزت مندیں و انسان دوستیں مردمے۔ آ راجدوستے ہم زانگ بیت، پرچہ کہ آئی ءَ راجی کار باز کتگ و ہر وقت ءَ کسانی ءَ بگر تا مزنی ءَ، نوک ورنائی ءَ بگر تا مسلسل آئی ءَ شریں شریں کار کتگ راج ءِ واستہ۔ بلے آ کجام بدبہتیں مردمے، آ کجام باشعوریں مردمے کہ آئی وتی راج دوست نہ بیت۔ اگاں واحد کمبر ءَ دوست بوتا، راج دوستی بوتا، راج دوستی استیں انگا، تو آ کجام باشعوریں انسان انت کہ آئی وتی راج دوست نہ بیت تو آ وتی راج واسطہ ہچ نہ کنت۔ آ راج ءَ چہ بازیں فائدے چست کنت تو پر آئی ہچ نہ کنت۔ چوشیں باشعوریں مردم منی کرا دنیا نہ گواہی۔ بلے آئی خلاف ہرچ کیسی کہ برتا، ہرچ کیسی، سے کیس جوڑ کنگ بوتا، منی یادا سے کیس آئی زندگی ءَ جوڑ کنگ بوتا۔ ما آئی ورنائی چہ ہمراہ بوتگاں، نزدیک بوتگاں۔ ما ہمیں معلوم کہ آئی خلاف سے کیس جوڑ بوتا تنی وھدی۔ بلے چرا سے کیساں دو رد کنگ بوتا، دو غلط ثابت بوتا، دو آ بری بوتا۔ آ سے کیس، سےآنی ذکر ما پہ گونڈی کناں۔ اولی کیس آئی کہ جوڑ بوتگا، آ اسٹوڈنٹ پالیٹکس ءِ دورا، طالبی سیاست ءِ دورا، آ طالبی ءَ وانگا آئی خلاف کیس جوڑ کنگ بوت تو آ بلے ایف I R و وارنٹڈ بوت۔ ایف I R warrant کنگا رند گڑا آئی خلاف کیس کنگ بوت، بلے آ بری بوت، آ بری بوت چرے کیس ءَ۔ پدا اسٹوڈنٹ لائف ءَ چہ فارغ بوت تو راجی سیاست ایک شروع کو۔ راجی سیاست ءِ دورا ہم آئی خلاف ءَ کیسے بنت۔ بے ایف I R و بے وارنٹ ءَ چکے انو بوگا انت۔ آ گرگ و گار کنگ بوت۔ آ اغوا کنگ و لاپتہ، جبری طور ءَ لاپتہ کنگ بوت۔ بلے پدا مزنیں جدوجہدے کہ بوت، گڑا آ بازیاب کنگ بوت، آ ظاہر کنگ بوت و کوئٹہ و تربت ءِ جیلاں بند کنگ بوت۔ تو ما وت ہم ذاتی طور ءَ ملاقات ءَ شتگ اتنت، کوئٹہ ءِ جیل ءَ ہم و تربت ءِ جیل ءَ ہم ما دیستگ ات۔ بلے وقتی عدالت ءَ پیش بوت تو آئی ءِ کیس رد بوت، غلط ثابت بوت، آ بری بوت، آئی خلاف ءَ ثابت نہ بوت کیس، آ بری بوت۔ انو پدا سیمی کیس جوڑ بوتا، بیماری حالت ءَ۔ آ بیمار ات، بیمار بوتا، دل ءِ مریض بوتا، دل ءِ مریض ءِ حالت ءَ کرمان ءَ آئی ءَ انجیوپلاسٹی کنائینتگ و زیر علاج بوتا ڈاکٹرانی و اچانک گرگ و جبری طور ءَ بیگواہ کنگ بوتا۔ تو اے عمل یعنی اغوا کنگ و جبری طور ءَ بیگواہ کنگ ءِ عمل جینوا کنونشن ءِ خلاف ورزی، دومی ایش کہ انسانی حقوق ءِ عالمی منشور ءِ خلاف ورزی، سیمی ایش کہ عالمی عدالت انصاف ءِ خلاف ورزی، عالمی عدالت انصاف ءِ آئین ءِ خلاف ورزی، چارمی ایش کہ اقوام متحدہ چارٹر ءِ خلاف ورزی، پنچمی ایش کہ پاکستان ءِ جند ءِ آئین ءِ ہم خلاف ورزی، جند ءِ آئین ءِ ہم خلاف ورزی۔ پمیشا ما چہ جوڈیشل کمیشن، چہ بلوچستان ہائی کورٹ، سپریم کورٹ، عاصمہ جہانگیر آفس و اقوام متحدہ اپیل کنیں کہ واحد کمبر اول و زوتاں زوت بازیاب و رہا کنگ بہ بیت، بلے اگاں واجہانی دل نہ منیت رہا کنگا، کم از کم بازیابی بکن، ظاہر بکن و عدالت دیما پیش بکن۔ پیسریگیں ڈولا عدالت دیما پیش بکن و عدالت مطلب ہمیں پچیں قانونی عدالت، وتی عدالت نہ، چیریں عدالت، آ عدالت نہ۔ عدالت مطلب ظاہریں عدالت، قانونی عدالت۔ عدالت دیما پیش بکن، انو فیصلہ یلہ بداں ہمائی سرا، عدالت سرا کہ عدالت چی فیصلہ کن۔ اگاں بے گناہ ثابت بو، آئی بری کن، بے گناہ نہ بو، آئی بری نہ کن، بلے ظاہریں جیل کن۔ ظاہر اگاں سزائی دنتے، گڑا ظاہریں کن، چیر نہ دنتے۔ تو پمو واسطہ گڈسرا ما یک رندے پدا اپیل کناں چہ درائیں متعلقہ قومی و بین الاقوامی اداراں و ہما اداراں کہ آہاں واحد ءَ را اغوا کتگ و لاپتہ کتگ، آہاں درستاں اپیل کناں کہ اللہ ءِ بندہاں، پاکستان ءَ گیشتر بدنام مکنے دنیا ءِ دیما۔ و اے درائیں ہرچی کہ ہزاراں مردم شما گپتگ و لاپتہ کتگ، درستاں یلہ بدیے۔ ہرچی کہ خلاف ءَ الزامی ہستیں، کم از کم عدالت ءِ دیما پیش بکنے۔ و واحد ہم ہمے ڈولا، استاد واحد کمبر ہم ہمے ڈولا زوتاں زوت باز بکنے و پچین و قانونی عدالت دیما پیش بکنے تو عدالت ءَ اختیار بدیے کہ آ وتی فیصلہ وت بکن۔ شما پارلیمنٹ ءِ اختیار ہم پچ گپتگ، عدلیہ اختیارات ہم پچ گپتگ، چو مکنے۔ واحد کمبر ءَ زوتاں زوت بازیاب رہا بکنے، اگر رہا کت نہ کنے، کم از کم بازیاب بکنے، عدالت دیما پیش بکنے۔ شما باز باز مہربانی۔